عدو الله تحرق القرآن؟ إذا كنت رجل اثبت حالك. أنا مسلم وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا رسول الله، تمام؟ أنت خنزير وأنت كلب وأنت ساقط، السويد ما تحميك طول العمر، ألا ما يجي يوم يوصلونك يا خنزير يا كافر يا مرتد، والله لا لعن أبوك ولا أبو دولتك ولا أبو حتى اللي أنت منهم. حصل أنت فئتك يا خنزير، والايام تثبت لك ان شاء الله. والله العظيم احنا اسلام ومسلمين، وانتم كلكم قاموا تخربون بالاسلام. احنا الحمد لله ديننا دين يسر وليس دين عسر، مو مثل ما انت تدعي، مو مثل ما انت تدعي. الحمد لله ديننا. اما انت يا كلب تحرق القران، والله العظيم اذا امسكك لا اقص راسك، اقسم بالذي لا اله الا هو، لو اعرف حالي انعدم. ابى اعطيك اياها، انا مسلم واوحد واشهد ان لا اله الا الله واشهد ان محمدا رسول الله، تمام؟ بس اذا مسكتك لا اجتزك، اقسم بالله لقص راسك. لو اعرف حالي اتأبد، لو اعرف حالي اموت، تمام؟ لو انه هذا اخر يوم في حياتي لقص راسك، لانه اسأت لديننا، وديننا ما اساء لك انت كشخص. اليوم الله لما تهاجم يهديك. ديني، دين الله دين يهديك الإسلام ما اساء لا لك ولا لغيرك. الله يهديك على طريق الدعوة. المجتمع بحياته الاسلام ما طلع على مسيحي ولا حتى على اي دين ثاني. بحياته ديننا ما تعدى على حدا، ديننا دين يسر وليس دين أعطيه عسر. فرصة، لكن أعطيه أنت فرصة، وأمثالك، خليه يحكي تمام؟ كل شيء لكن بالفلوس. والله العظيم الايام قريبه باذن الله، الايام قريبه، وانا مقيم في المانيا، تمام؟ وارفع علي دعوه عن طريق الانتربول وعن طريق لوين ما بدك، مش فارقه. هدي هدي، طف طف. لكن انا سوري وانا مسلم، في الاول انا مسلم، ثانيا انا سوري وانا من دير الزور، لكن ان شاء الله الايام تثبت باذن الله. والله لا نجتز رقبتك، اقسم بالله، اقسم بالله ما تمدح حق لحظة، القران، تمام؟ أرجو لحظة. والله لا تحاسب عليه ان شئت ام ابيت، وما في دوله تحميك ولا اي قوه تحميك. اذا ما حاسبناك احنا يحاسبك ربنا سبحانه وتعالى. الله سبحانه وتعالى هو اللي يحاسبك. انت وامثالك تتحاسبون لانكم تعديتم على ديننا ودين الاسلام خصص بحرق القران. اسمع، كتاب الله، انا يمكن انا، تمام، اذا شفتك ابى احاسبك، اجتز رقبتك، افصل راسك عن جسمك، هذا امر مفروغ منه، ما بد اثنين يحكون به. لكن الهم الله سبحانه وتعالى راح يعاقبك عليها، تمام؟ والله اذا شفتك لانحرك نحر، اقسم بالله كيف تجيب الخروف لانحرك. هذا الكلام، تمام؟ هكاي 5 كرونات. اسال الله العظيم رب العرش العظيم ان يجمعني بك. هكاي 5 فقط لا كرونات غير. واسكت، هكاي ما 5 ما كرونات. تتكلم، اسال الله انه يجمعني بك، اسال الله سبحانه وتعالى انه يجمعني بك فقط. والله هذه امنيتي بالحياه، والله العظيم هذه امنيتي في الحياه، انه الله سبحانه وتعالى يجمعني بك، والباقي سهل ان شاء الله. والله العظيم لا اجتز راسك، والله واسولفه وماني خايف، ما اخاف غير من الله سبحانه وتعالى. انا مسلم وواحد واشهد ان لا اله الا الله واشهد ان محمدا عبده ورسوله، لكن الايام بيننا يا عباد البقر والحجر انتم. شو والله تخلص؟ العظيم لا تجيك الايام. تخلص اسمع، يا احنا مسلمين.